بالله كم تستطيب القروح ويبرأ جروح الكسير الجاري. بالله كم تستطيب القروح تين يا ربي تيمنا يجو نمني هاجا قبدو نمني رب الراها جا قبدو تاي نمني هاجا نبي وانجرو نمو هاجا نمكبا ee rabbiti manna nu mata inje guyanju mata mire akasi meita khenya fis duai gona warra addarul akhira ganda duga da geisani fille obbalayen kenya khadira khadala abboti tenya hawan kenya undaf duai gona bukursata fille ni gona ilman kenya fille ni gona haja rabbirra qabna meita garti haja tenya garti rabbiti manna yachu ee malib beite yo ejanuti garti rabbi na haja tisifike malib beite yero ertu dagarte teyse egachu turte rabbi khala chabate rabbi yo ejanu si gode mali beit yo rabbin ejanu si ta se mali beit e yo ejanu ti rabbi si ta se mali beit helal lalab sigara khana haja qabna garte gurre inta da kan beita ogga garte fuda fi heruma wore gurbada mangudo wore gurbada wore inta da itan haja imadda ja wore inta haja imadda na manjan hajaru tarif badda jan hajay mazduba namni akasti nati surti garti arantana rabbi gudati garti hajay manda yennete nya yo edenu rabbi si gode mali beita da yacho aradwa yin garti gode numali yo rabbin edenu si gode mali beita ya rabbi ji me ya rabbi ji yo rabbin edenu si gode mali beita mi ya rabbi ji inje sabona ndageisu rabbin edonuti yo haja sifi qamali beitami ya rabbi jinje yo rabbin edonuti haja fayya haja ilmuda haja qabenya haja adda faila haja titi yo edonuti rabbin ulba simali beita gubbar si khay mali beita yoro er tu da rabbi kala chabati yo edonu rabbi sifi qamali beita mali yo janne goitan qur'anati wanjo innama amruhu اذا اراد شيئا ان يقول له كن فيكون اكمت تسجنا كن فيكون حغو مغرت لبسو اجت تسايتو يا ادن غدو مال البيت ادن ونجبر ادو بروتي مبر ادن ونجبر دنديتين تنقبو ربين ربين دنديتين تنقبو ادنوت نقبا اكمت تنقبني نقبا يچو حاجاتي تزمن دير رب الرا خجيلابات خرجابات يرودر تو دافغرتي ربي خرجابات يو ادنو غودي مال البيت ارغو يان جمتا اسريدا غويتان غويا ادمي تيغرتي روحي نافوفي غويا كاراخنا ساكناتي يو غيزيا كانا غرتي ادم روحي تيافوفي غويا غرتي جنته نقلين ادم جمعادا جنته بون سالين جمعادا قيامالين جمعاتاتي دوائلين جمعاق يبلمتي مال البيت ادايچو digare ela lantani arra mataduren kenya mali mataduren kenya mali edenu metti rabbinu ha godu daicho amri tihannu da mi rabbi orka da rabbi ti amri tingannan edey yunu yunu gode daicho mane amri ti tihannu ndande nyoecho geeta gudda ka amri tingannan digare ammo edenu ti rabbi sifi ke mali beit khanaf duai godu fdemna namni haja garte gahimatu hata uyechu fakenyaf nabi musa diktatori garte fir'auna guddan kun biya ari ajesu daf jale fige khebe madiyana dakechu madiyana gudake bele gaba kharadera kilometri me gamilan debe musa kun nabi musa nabiyin bani israel kun dema garte belewe bebote داروي مخجلتاي ربي اني ربي لما انزلت الي من خير فقير جلال يا ربي ستينا جمجي ربي لا ليرتك تيامت تيمت ربيتي لا لدو غرتي من ديرا اكتي ربي تيمت يا ربي ستيني ستينا جمجين يا ربي هاجان سراق بجلال جيت هادان غويت هادان وانجين يا ربي غرتي 60 هاجما اجين
وجاءت إحداهم ما تمشي على استعياء جولين شعيب الرات كديمات رفته إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا إني قلت رأيه بشان وباسناف إن أبي يدعوك أبانك يسياما ليجزيك قلت هركسي قلت شوراب أجر ما سقيت لنا وان قلت بشان قلت رأيه تهنين وباستيف هركسي قلت شوف ديما خوتو جتلال هقا مصر الراخو إجبت الراخو خرادير بيميك أمورين وفي بيلا وادا ديبو كبا همان كبو جارتين كبو إلمان كبو دلغان كبو دقيقة تكتي ربين ربي إني لما أنزلت إلي من خير فقير يا رب ستي راجم جنان جارتي تقوده صدى غاري غرتي قوده في دلغا إن كبا بريدا باسي في منت تقوده آلت تقوده جارتي تقوده صدى غاري خنب دقيقة متكت دقيقة متكت جول لي غرتي ريه بشان وباسناف إن تلتي وجاءت إحداهما تمشي على استعياء قالت يا إن أبي يدعوك أبانك يا سياما ليجزيك غرتي أركسي قل شوف ديما وان بشان رئيه وباستيف أجر ما سقيت لنا إني أريد أن أنكحك حج بنتي هاتين على أن تأجرني ثماني حجج إن كما ربي باسيفي درقا جارتي ربي باسيفي آلتي قولي منتي قولي صدى غاريتي قولي بدأي غادة كتيرتو يا ربين ايدانوتي قلتي ربين حاجاتي سيفيك امالي بيتامي يا ربي جي وقفان رمونا دا قيسي وانين سنجو يا ربين ايدانوتي قلتي حاجاتي سيفيك امالي بيتامي يا ربي جي وانين سنجو دا قيسي وانين سنجو دا قيفر إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون قويت هو أنت كدلق يو فده يو تاسسو فده يو جير والتو فده دعائي تيتنا خدا تيتنا مالتو الدرد عبتا إدنوت يو ربي سيفك يو إي ربي سيهافتو إيتو خناف ميتاخي إن اللهم اغفر لجميع موت المسلمين الذين شهدوا لك بالوحدانية ولنبيك بالرسالة وماتوا على ذلك اللهم اغفر لهم ورحمهم وعافيهم وعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم ابدلهم دارا خيرا من داره وأهلا خيرا من أهلهم وادخلهم الجنة وقهم عذاب الجحيم والرقرتي ميتا مسلما هندا دعاء إسلاما هندا في ربها أرارا ميتو أبوتي تهنيا في ربها أرارم هاوان كهنيا في ربها أرارم وراء الدار الآخرة ديمي سيقالي وبلعين كهنيا خد ألاكي في اللي ربها أرارم وبلعين كهنيا خد إيراتي في اللي ربها أرارم خجر هاوان كهنيا خجر ليف ربي قرتي أمري برخا قبط ربي ثاني آخر نويتشو فيا برخا قبط أمري برخا قبط تعبادة وجين قدن أبوتي تهنيا اللي أكسمت أمري برخا قبط سيغلا عمري برخا قبض فيا برخا قبض ربي ثاني اخن ورغرتي الدنيا تنرتي افيتا عباده قوه عباده نقول ربي ثاني اخن مشان قوه غرتي عباده نقول ربي ثاني اخن قوه عباده نقول ربي ثاني اخن هونكنيا ابوتي تينيا قوه غرتي الكن دابتنين ويا سومنين قران ان قران خذكري دان غدن خيباده غدن قام ثاني خل ربي عبادات ربي هاجبي سوون كينيا ورجرو ابوتي تينيا ورجرو منغودو تينيا ورجرو توحيد ربي سان هاججبي سنة رسول رت لي ربي سان هاججبي فيد با خينيا ربي غرتيها عافيو ادنوت يا ربي سراغا سمال بيتامي ربي سراها خاص ادنوت ربي يا سراغا سمال بيتامي ربي سراها خاص يا غرتي تيلمون رد كوبسات نما جارسي رد كوبسات نما غرتي جارتين رد كوبسات نما إلمان رد كوبسات نما نمنسا رد كوبسات ولي ركتش جرو يو ادنو ربين سيتا سمال بيتا مي سيها تاسيس سعاجب دو خيس جرى سعاجب دو خيس جرى سعاجب دو خيس جرى يا نما غرتي ركوبان ركتاجو خرم نسال لي ولي ركتاجو يا نما غرتي ركوبان ركتاجو
libdee dhaan rakkachaa jiru rabbiin sirraa haa xuuxu. Ejanutti yoo rabbi sirraa xuuxe maaliif beekaadhimii rabbi sirraa haa xuuxuun jeemoo. Nama gartee dhukkubaan waadamaa jiru affeelamaa jiru ka dhukkubni gartee ciisa dhoorge ka yeroo hunda gartee gargaarsatti haajamu ka yoo hunda gartee yoo hin rafajee taabileet akka kiniinaan rafu dawaa hakiimaatiin rafu dawaa hakiimaatiin jiraatu abas irraa haa facaasu kana dawaa kana dawaa sukkaraa kana kaati fudhattu hunda rabbi sirraa haa facaasu. Dawaa dhiiga danfaa kaati fudhattu kana hunda rabbi sirraa haa facaasu. Dawaa kaansaraa kaati fudhattu hunda rabbi sirraa facaasee fayyaa arshiidhaa rabbi sii haa fidu sirraa haa xuuxu. Faayila gartee fayyaadhaa ka jala jiru egaa ka jala jiru gubbatti rabbi sii haa deebisu. Faayila fayyaa ka jala jiru dokumentii fayyaa mazgaba kee galmee fayyaadhaa mazgaba fayyaadhaa. Ka jala jiru ka ati rabbii kee zamana dheeraa kadhatte ejanutti rabbi yoo sii godhe maaliif beeytaamii rabbi sii haa taasisu jechu. Eelaal yaa nama ilmoon irra dhukkubsatte ilmoo wajji dararaa jiru yaa nama gartee abbaa wajjiin abbaan irra dhukkubsate haatii irra dhukkubsatte jaarsii irra dhukkubsate jaartii irra dhukkubsate ejanutti yoo rabbi sii godhe maaliif beeytaamii rabbi sii haa godhu dhukkubatti jiru kana rabbi irraa haa xuuxu. Aboo rabbitti rabbirraa haa xuuxu. Rabbiin barlaal sa'aamii beek sa'aamii rabbiin wan ilaalu jara keenya rabbiin wan ilaalu dhugaa gartee qaama keeysaa ol ba'u kana laala. Wadanna wadannuuni id dhahaba mugaadiban fadanna an lan naqdira calayhi fanaadaa fi dhulumaati an laa ilaaha illaa anta subhaanaka innii kuntu min adh-dhaalimiin. Bar namni kaabaa jala taa'ee yoo waggaa rabbi kadhatu qalbiidhaan biran jirre yoo boonye yoo dhugaadhaa miin hin janne kaabaa jala taa'ee bar rabbiin irraan qeebalu bar atii bakka feete biyya faranjii kana keessa jiraattee dhugumaan aamiin jettee bar ejanu rabbi sirraa jijjiira bar rabbi sirraa haa jijjiiru boo rabbiin sirraa haa jijjiiruun je sii meedhaan. Siigalee dubbiin kaabaa jala taa'ee guyyaa carafaadhaa yoo inni du'aayiin godha jee ashoofe rabbiin irraan qeebalu ati immoo dhugumaan lafeedhaan aamiin jettee lafeedhaan qeebalte du'aayi wallaahi rabbiin innamaa amruhu idaa araada shay'an an yaquula lahu kun fayakuun kun fayakuun sii godha taasisa rabbiin kun. Fayyakuun ta'i ni taha akkasi rabbi biratti yaa nama fayyaa barbaaddu waa hundaan dhandhame waan mi'aa waa hunda dhandhame waan akkatti gartee akka fayyaan mi'aa waan garre jaan fayyaan deemarra mi'aawuti fayyaan shukkararra mi'aawa fayyaan waa hundarra mi'aawa fayyaa gartee deema jannataarra mi'aawutu rabbi si ni haqannu. Wari gartee fayyatti haajamtan rabbirraa hunda u fayyaa rabbiin waa kan dhuboo uffata dhukkubaa san isinirraa haa baasu. Wari dhukkuba gartee adda addaatiin rakkachaa jiru ilaal wara dhukkuba adda addaatiin rakkachaa jirtu dhukkuba gartee fayyaa san maali uffata dhukkubaa san rabbi isinirraa haa baasu bakka san uffata haaree fayyaadhaa rabbi isinitti haa kaayu jechuudha ilaal sigala. Uffata gartee fayyaa jaayee kuma shanuu yoo goonee deemnee maatiimi uffata gartee fayyaa haaraya dhiigni kee haaraya foon kee haaraya lafeen kee haaraya waa hunda rabbi haaraya sii haa godhu haaraya godha siif eelaal hin agarree namaa rasuulii rabbii maal jedhu dhukkubsataa bar rabbii nyaachisaa rabbii obaas jaan bar hin agartuu dhukkubsataa bar waan nyaatu hin qabu bar. Nyaata biruma kaan hin nyaatu jechuudha. Eenyu nyaachisi jira? Allah. Allahan nyaachisi jira bar. Aboo rabbiin dhukkubsataa kana warra dhukkubaan gartee waadamaa jiru kana rabbirraa haa xuuxu rabbirraa haa xuuxu yoo ejanutti rabbiin caafiyaa isinii kanne maaliif beeytanii yaa rabbi ji.
يا نما غرتي خجلا قبر رب الرافيا خجلا قبو اجلت يا ربي اسني غد مال بيتامي يا ربي جي فرجني اجلو سيدو في مال البيت فرماني فيادا اجلو سيدو في مال البيت فرماني عافيادا اجلو سيدو في مال البيت ربي سي هافيدو امرجنسي دان فيا سي هافيدو امرجنسي اكسبريس اكسبريس ربي سي هافيدو سنجابر ايغو امتا خنابغون ورغرتيكا المو بربادو ورى المو بربادوس ربي ها خنوف زكريا نمت إباك دي جم جاني جارتين سامت سغلتم جاني درانو مشينا سنقبان عمري قدتي يجو لال وانين كجيلمني أكيل ما نمات جارتي أمت سغلتما تمشينا ربي يحيا خنيف يجو أكوما إسي درمتت أكا جارتي نبي زكريا ناف إلمون درمتت إسيني ها درمتو إلمو سنو تاكم تقراغي ستي رافت يجو تسلات از غرو مغيسا قراس ربين قران اللي غرو مغيسا قراس ادب اللي غرو مغيسا قراس وريل مون بودرا انت دچا اسن ياخن حسن حسين خديجه في فاطمه عائشه في نسيبه ابو بكر في عمر دچا دچا غدي اسن ياخفن اكهريات اسن دقب دنيچ وريل مو بربادن المو سنو تمسني خل النبيتني المو غرتي ربين غرتي الرافت ايهتو غرتي ادب برسيس تيغل فبوتي سلا جاني قران فقدني يلف يغنيمي تكا تابارن سنيمي سنيمي تغر غرمتي الرافت فيغلي غرتي قران قراسي ربين غرتي ذكري قراسي غرتي ادب قراسي ها غرتي واهوندا عالم غدي غرا غيسا تجيبات ربي سي هاغو ديتو ورايل مو بربادن اكربين ابراهيم يفخنت اكربين زكريا يفخنت زكريا مد باديدم جارتي امس سغلتما تدرانون دل تدرانو مشينا اركدا جيمبو ادلو تركدا سيناجون ادنو قبد بواتيس يا تيل مو غرتي دلتي دونغچو فيت ادنو مقبدون سينجي ادنو قبدون سينجي ادنو قبد بو ادن وربي سياخن يا ربي ادن سيغد مال البيت بريو سييمه كعبا جلتاني قلبي يوم كدن ربي دنت رانك ابو جني استهني بي كفارا غيزتي يا ربي خدن مو امين لفيدان امين جچو قلبي دان امين جچو فوني في ديغان ديغال فيدان امين يوتي ربي سيغد مال ريف موسى سييمه مي ركته دنيا نوندتي دوكنوتي يچو سيغالي دنيا نوندتي دوكنوتي دقيقه ككتي ربين صدا غاري جارتي غاري انكم بريدا على منا دقيقه ككتي تقولي يچو فرعون مصر الراري ربي اني لما انزلت الي من خير فقيرا غرمجي يا ربي ستينا جمجي الله وربي جهاسوي ربي جهاسوي سينجي يا ربي ستينا جما غرغار سغيتين هاجما يا ربي نغرغاري جلال موسى يا ربي نغرغاري يا ربي بيله وجبر يا ربي ديبود يا ربي على مننقب على مننقد جارتي نقد ويت دابته وجاءت احداهما تمشي على استحياء قالت ان ابي يدعوك ليجزيك اجر ما سقيت لنا خوت ابو غرتي هركسي خفلو فدا ايتمبر خوت ابون حركه قال شوف انا ابانك يا نما حركه قال شوف بيخو يا ابو ابانك يا نما حركه قال شوف ديمو ابو حركه سي قال شوف ديم اخو جتمبر ربي نسكس ولا لا ان الله شاكر عليم ان الله كان شاكرا عليما ربي نركه قال شوف بيخا وبرين كينيا نما خدتي نخناف وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون يوسي قافة فإني قريب من ساني خيسان جرجي علمي دان ربي من خيسان جرجي علمي دان ربي من خيسان جرجي علمي دان ذاتان عرشي رجرا الرحمن وعلى عرش استوى
ربين علمي دان ديرا غي سجرا ربين علمي دان كشنا غي سجرا سبرا جرا منا غي سجرا على جرا مخينا غي سجرا ربين علمي ساتين بيكم ساتين ربي خرد أنت مالي ما تدورين كأني مالي يا ربين أجنو سيغو دي مالي بيتا سيها غدو يا ربين حاجاتي أجنو سيفك مالي بيتا سيها فتو حاجة فيا أجنو من ربي سيها فتو حاجة المو بربادو دا أجنو من ربي سيها فتو حاجة المان قتل شو دا أجنو من ربي سيها فتو ورأي المان قرتي جرا جلت أبو ربي سيها قتل شو قتلوا صحابة ربي إلمان كيسان يباخن نويتشو تإلمان سيتي قرتي بوتش إمان ربي سرراهاكو ربي هركو مساتين إمان ربي سرراهاكو ربي سياغم مجيسو أبا إلماني جئي بوي أبو ربي سياغم مجيسو أبا إلماني جئي بوي إلمان درا جلتن إلمان خرار راكارن خرارة ربي سياجي بسو يتشو والله خرارة ربي سياجي بسو إلمانين سرفتشيسني سيها غمتشيسو إلمانين سنبوتشيسني سيها خوفلتشيسو يتشو إلمان كأكاتي يجي أولي تربي سيها غد إلمان أبو آيو جاني أمري خيغدن صلاة شنن صلاة ينفرسيتي قرآن كبتني سينن سنة رسولة ينفرسيتي سينن دكتورة سيها تن دكتورة دينة دكتورة قرآن دكتورة قرتي سنة رسولة دكتورة ميديكالة دكتورة حكيمة أكس ربي سيها قدو يجو ربي اندي قدو مالي بيت يو اجنو ربي انسي مرتيس برقون تهن مالي شكي مالي بيت يو ربي اجنو سي ربي انسي فك ربي سيها فك ورمنا بربادو ابو ربي انقرتي من اسي نيها خن ربي اسي ربا اسا يتني ربا رافقاتن من ببلاء سنيها خن من ببلاء بدرومي لك ونقابو بدرومي شنجان جنو من ببلاء سنيها خن نساب بيخ أكتي خن نساب بيخ أكتي خن نساب بيخ بدرومي لك ونو ربين إساجتني ربا رافقاتا أما اللي ربا رايس فقيسة كاشا ربي من سنيها خن نيجو أبو كاشا ربي من سنيها خن كاشا ربي من سنيها خن نولال كاشمان مخيناس موديلا أربعة من السعادة جاب الرسول لربي أربعة من السعادة جاله وأفر قمتشو قلبين قرتي تقمدوا الرأي مال البيت الواسع من أبل آجي والمرأة الصالحة هذا منا قاريجي والمركب الهني يابي موديلا جي يابي موديلا مخينا موديلا جي والمركب الهني مخينا موديل جي رسول ربي ابو سنيها خن اما تو غرتي مخينا يتم فيت ربي سنيها خن بلا هل كان ديمت جلا ربي نجاي سنا باس بلا هل كان ديمت جلا ربي اسني في المان كيس ربي نجاها باس بلا غيا ديمت جلا هل ربي اسني في المان كيس اللي ربي نجاها باس ايه بلا هل كان ديمت بلا هل كان دغت ديمت قويا إفباتي ديمت جلا ربنا جائسين هاباس مي آمين جي آمين وجي ما لغن قبلتو بلا هل كان دغت ديمت جلا ربنا جائسين هاباس بلا درباتي قويا درباتي ديمت جلا إلي ربنا جائسين هاباس وانسي ياتيسا وانسي دررا كل ربي سنرا هاكب جرو غاري إلى جنة ربي لتسني هاداب جرو غمتشودا إلى جنة ربي لتسني هاداب جرو بريدو إلى جنة ربي لتسني هاداب لال آمين وجيميك آمين جي انكبلتو آمين جي جرو غاري إلى جنة ربي لتسني هاداب جرو بريدو إلى جنة ربي لتسني هاداب جرو غمتشودا إلى جنة ربي لتسني هاداب وانسي ياتيسا وانسي اندررا بلا في أمتو ربي سنرى هاقب إلمان كيسن رأي اللي ربي هاقب ورى إلمان كيسن جلنا بفيرو أفان ساني ربي هاقب ورى إلمان كيسن خرام ليام ورى إلمان كيسن خرام ليام ربي أفان الرى هاقب
إلمان كيسن جولي صالح ربي ساني هاخن جولي صالح صاحب ربي ساني هاخن نويتشو جولي جبرافي اللي قال قيلي ببريدو قيلي توحيدا قيلي هجابا قيلي قرآن خنا ربي أباسوف قيلي جولي جيسن جلس جلس ربي الرعافة كيسو صاحب غرتي إلمان كيسن بليسو صاحب غرتي إلمان كيسن بليسو رب صاحب السوء صاحب بدا صاحب جلا إلمان كيسن را ربي هاقب إيه إلمان كيسن بيتنا خيست ورمتا خيسن القبر ربي هاقب ليشو إلمان بيخان فائدا قداني إسن اللي فائدا قدي هواس أرمو اللي فائدا قدو ربي أكسيني هاقب ليشو لال أكم ستاف خدن ورام اللي سحري سحري تقود أمن دقمتي تقود أمي فلا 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 أبوه أنا ربي سن رايح ورتجو ورنك من مو وان كان ربي سن رافع يسوي شو سحري لا دقمتي فلا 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 ورتي قد أمي ركك تاجر خنان إذن ربي سن رايح سن رايح اللي هافع يسوي بحر الظلمات ربي سن رادر بوي شو مالك وانه خند الدبي نمت الدبي عايشو ورسي عريدان ركك تاجر دقمتي لا ركك تاجر وكما دقمتي لا قام خيساقب فلا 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 قام خيساقب نمات تقول رب الراهي خبو أكرب النبي محمد الراهي كت جبريل في ميكائيل ارقي رب اجنمت ميكائيل في جبريل ارقي سر راهي خو يتشو أكرب النبي محمد الراهي سعريه كت يتشو سعري تقول أنه من يهودانا رب ميكائيل في جبريل ارقي سر راهي خي دقمتي سجرت سعري سجرت فلا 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 سجرت أكما ربي النبي محمد في ملائكة إرقائي الرائقات ربي سرائق من أخي سجرات ربي سرائها فتعص ربي سرائها فقيس ورموان كانان مكرمين ربي سنهائق ويشو إن شاء الله دعائي أران تناغا جل الرخاسني ونجن ربي إدنتي وربي سيقول مال بيتامي حاجاتي تزمنا إيرا ربي رايقت إذا نمت ربي سيها تازيس حاجاتي تزمنا إيرا ربي تهمت تربي تها ساستي تربي تسوتا ركك بتول همت سن إذا نمت ربي سيقول مال بيتامي قل يا ربي يا ربي جي إذا نمت ربي سيها قلو حاجاتي فايلخي خجل جيرو فايل جل جيرو قبت ربي سيا إذا نمر ربي قبت ربي سيا ديبس مالب إنما أمره إذا أراد شيئا إنما أمره أمر ربي إذا أراد شيئا يا ربي وأنت كقولوا فدي تأسسوا فدي إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون كن فيكون أتم لفه دان قلبي دان إيقانا من جي نمني كعبا جلتها إيفيمي خخيسة قدبو يلتو خنافونة ربي الرا خخيسة قدبوي خديني قرتي قرأي خنا رب الرافورة يو ادنو ربي سيقو لمال بيتامي ابو ادنو ربي سيها قد ارتنو مان رجل دي بياو هنفتنا آمين سبو ادنو تيو ربي هاجاتي باسي مال بيت هيقا مال بيت إذن أتي ربي هاجاسي باسي مال البيت سيها باسو بو إذن أتي هاجان تيها رمت ركون تي إذن أتي ها فرمت ركون تي فايل لخي إذن أتي قبتي ها ديبو تجل جرت قبتي ربي سيها ديبس ماذا لو علمت أن الله يأتيك بالفرج هذه الليلة فرجان الكنكر يود في مال البيت فرجاها الكنك نفسي هاتاسيس فرجا ركوت يتي ربي اجن في جمال البيت سي هاتاسيس انجي يا ده الدو ربي براقب ده خجي الله الدو ربي براقب ده خجي الله خيتي دعائي تيتي يا ده اجن ومت ربي سي هاتاسيس سي هافتو اجن ومت ركتا ربي ركو غيسا هافرو اجن ومت يتو إذا نمت ربي سيها قل
اول تيم بولتين سرا حاجاتي اول تيم بولتين ربين حاجا فيا حاجا المودا حاجا كيلودا حاجا ايمانا حاجا مالكا حاجو مقبض غبا خاصه دختي قويتان اجنوا مت ربين تاسيسه انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون كن فيكون جبر انما امره لا قويتا وان جو قرانت لا لد قويتا وان جو قرانت انما امره اذا اراد شيئا ان يقول له كن تي فيكون تي غنما فرجان ببهي بو غنما فرجان ببهي غنما نغي ام ببهي خدرو واهن دي ربي براهيكت ربي سيها غدو سبحان ربك رب العزة عما يصفون بالله كم تستطيب القروح ويبرأ جروح الكسير الجريح بالله